السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. لرن قرآن ورڈ بائی ورڈ اور عابد راجہ چینل کی طرف سے آج میں آپ کو سورہ آل عمران کا لیسن نمبر 49 پڑھنا سکھاؤں گا. اس سے پہلے کے لیسن میں اپلوڈ کر چکا ہوں, آپ لوگ میرے چینل عابد راجہ پہ جا کے پڑھنا سیکھ سکتے ہیں. تو آج کا لیسن ہم سٹارٹ کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. الذی نس, نون زبر سین, نس, الذی نس, تجابو, تا جا جیم زبر الف جا, نستجابو للہ, الذی نستجابو للہ والرسول والرسول من بعد ما اصابہم القرح من بعد ما اصابہم القرح للذین هم القرح للذین احسنوا احسنوا پیشونو احسنوا منهم واتقوا واتقوا زبر واو واتقوا اجر عظیم احسنوا منهم واتقوا اجر عظیم. آگے دیکھیں, الذین قال لہم, میم کو نون کے ساتھ ملائیں گے, لہم الناس, میم میم پیش نون, من کے اوپر غنا بھی کریں گے, قال لہم الناس ان الناس ان نون زبر نون نن ان الناس قد جمعوا قد جمع عین پیش واو او قد جمعوا لکم فخشوهم فا زبر خوا فخ شین زبر واو شو فخشوهم فزاد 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 هم فزادهم ایما حمزہ زیر یا ای میم زبر الف ما ایمانا وقالوا وقاف زبر الف قال لام پیش واو لو وقالوا حسبنا الله حسب با پیش بو حسبنا الله وقالوا حسبنا الله ونعم الميم زبر لام مل ونعم الوكيل وقالوا حسبنا الله ونعم الوكيل فانقلبوا فا زبر نون فن ہے فانقلبوا بنعمة بنعمة تا دو زیر میم تم بنعمة من الله فانقلبوا بنعمة من الله وفضل لام دو زیر لام لل وفضل لم وفضل لم يمسسهم یا زبر میم یم سین زبر سین سس یم سس ہا پیش میم ہم وفضل لم یمسس ہم سوء واتبعوا سین پیش واو مد سوء واتبعوا رضوان اللہ رضوان اللہ واللہ ذو فضل عظیم واللہ ذو فضل عظیم. آگے دیکھیں, انما ذالکم الشیطان انما ذالکم الشیطان نون پشنو ذالکم الشیطان یخفف یا پیش یو خواہ زبر واو خف یخف واو زر بھی یخف فا پشفو یخف اولیاء فلا تخافون فلا تخافوهم فلا تخافوهم وخافونی وخاف پشوفو وخافونی ان کنتم مؤمنین
فلا تخافوهم وخافوني ان كنتم مؤمنين. صدق اللہ العظیم. تمام دوست چینل کو سبسکرائب، لائک، کمنٹ اور شیئر ضرور کریں.